السلام علیکم ورحمۃ اللہ۔ منی عزیز واجہاں، برات گہاراں، عید وشی ءِ روچیں، گم ءِ روچ نہ ایں۔ عید خوشی ءِ روچیں، پریشانی ءِ روچ نہ ایں۔ عید فرح و سرور ءِ روچیں، موتک ءِ روچ نہ ایں۔ مرچی مئے بلاہیں غلطی و ٹوہیں غلطی ہمشیں کہ عید ءِ روچا ما مرتگیں مردمانا یاد کنیں، وتی وشیاں گمانی تہا بدل کنیں۔ ہما کہ چہ دنیا ءَ شتگاں، ہماہانی ذکر ءَ کنیں و وتارا پریشان کنیں، اے ناجائزیں۔ ہنچیں کار کنیں کہ عید ءِ وشیں روچ مردم ءِ وشی گمانی تہا بدل بی، وت ہوں مردم گمگین بی و دوہمیا ہوں گمگین و پریشان کن۔ مئے نازانتی و جہالت ءِ انتہا ہمشیں کہ ہما مردمانی فوٹو و ویڈیویاں ما شنگ کنیں عید ءِ روچا کہ چہ دنیا ءَ شتگاں، وتی فیس بک و واٹس اپانش دیں، وتی اسٹیٹسانی تہا ایرش کنیں، وت ہوں پریشان بیں، دوہمی اش گندی آ ہوں پریشان بی۔ یک مردمے گلیں، خوشیں، بچکندگائیں، کندگائیں، موبائلی دستائیں، اچانک تئی اسٹیٹسا گندی، آہی ءِ کندگ گریوگ ءِ تہا بدل بی۔ یک مردمی ءِ کندگا گریوگ ءِ تہا مردم بدل بکاں، چدو مستریں زیادتی چے بہ بی؟ منی عزیز واجہاں، ما شما بزانیں کہ آ چہ دنیا ءَ شتگاں، ما ہم ریں، ما ہوں ادا پاگ نہ بندیں، نہ نندیں، ما ادا پادا پاد سرا ایر نہ کنیں، نہ نندیں۔ مردماں کہ مرتگیں مردمانی یاد کایاں، آ ہمے بہ سمجھاں کہ آ شتگاں، ما ہوں دمبا گون ایں۔ ہر انسانے یک وہدے، یک عمرے نبشتہ ایں۔ اللہ تعالی بیان فرمائنی، اذا جاء اجلهم لا يستأخرون ساعة ولا يستقدمون۔ وہدے کہ انسان ءِ اجل، وہدے کہ وہد پورا بو، گڑا یک منٹے و سیکنڈے پشت و دیم نہ بی، دیم پرا دیم نہ بی۔ انسان ءِ وہد نبشتہ ایں، کسانینے بہ بی یا مزنینے، پیرینے بہ بی یا نوجوانے، بلے وہد کہ پورا بی، گڑا کسی داشت نہ کن۔ اے درہا قسمت ءِ کاراں، تقدیر ءِ کاراں، قسمت ءَ جنگ نہ بی۔ مردماں وتی قسمت ءِ سرا ستک و باور بہ بی، تقدیر ءِ سرا ایمان بیاری۔ دعا ایں کہ اللہ رب العالمین مارا و شمارا عید ءِ روچا وش و وشحال بکن، وشدل و وشنام بکن اور دنیا و آخرت ءَ کامیاب و کامران بکن۔ والسلام علیکم ورحمۃ اللہ۔